اڇا تون ڪئي ته ڀڳوان ڪيئن ڪيو؟ پر نه اڇا ڪر نه نرڇا پڻي جي اها اندر ۾ اهنڪار ڪر. شانتيء سان هل. جيڪو پرماتما اڳيان ڏئي ٿو، ان کي نڀائيندو هل. نڀائڻ جي اندر ۾ ڏات رکو. جيڪو ڀڳوان ڏئي، چئو ڀڳوان تنهنجي اڇا، جيڪا تنهنجي اڇا، سا منهنجي اڇا. جيڪو تنهنجو رنگ آهي، اهو ئي منهنجو روپ آهي. جيڪو تون ٿو سوچين، اهو ئي منهنجو جيون آهي. جيئن تون هلائيندين، اها ئي منهنجي ارداس آهي. ائين جيڪڏهن ڪري منش هلي ته ڪهڙا تان جا دشمن ٺهندا، ڪهڙا تان جا اهي دوست ٺهندا جيڪي دغا ڏئي ويندؤ. ٺڳي به نه ٿو اهو، ٻئي کان ٺڳائي به نه ٿو پاڻ کي. اهڙو جيون تان جو سٺي ۾ سٺو، سهڻي ۾ سهڻو، سرل ۾ سرل جيون ٿي سگهي ٿو. پر پهرين توهان کي پنهنجو نشچو کپي ته مان هي شرير ناهيان، مان برهم سروپ آهيان، مان آتما آهيان.